السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سارے سڄݨاں کوں مبارکباد، بالخصوص سئیں شاکر حسین کاشف صاحب دی کتاب دی رونمائی اور بڑی خوشی انتہائی، اور سیال صاحب کوں مبارک اور تمام سامعین سڄݨاں کوں اور جنہاں نے پاکستان رائٹر دا جیڑھا ہے اہتمام کیتا ہے۔ انتہائی خوشی ہے، انتہائی خوشی ہے۔ اللہ تعالیٰ ایں محفل کوں، ایں پروگرام کوں اور اے ساݙے جیڑھا دل دی اے پوری کرݨ واسطے اے سسٹم کیتا ڳیا ہے۔ اللہ تعالیٰ کامیابی ݙیسی۔ بس سارے لوگ جنہاں کوں نہیں سݨنا چاہیدا، او ٹائم زیادہ گھندن، سر معذرت دے نال۔ تے جیڑھے سݨن والے لوگ ہن، او سݨن۔ تاں ڳالھ ایویں مختصر جئی کہ تیݙی قسماں، تیݙے وعدے، تیݙا کردار کیڑھا ہے؟ مہربانی، مہربانی سر۔ تیݙی قسماں، تیݙے وعدے، تیݙا کردار کیڑھا ہے؟ مسیحا ہے یا قاتل ہے؟ تیݙا اعتبار کیڑھا ہے؟ تیݙے وسنیک رہ کے وی اساں بکھ توں پئے مردے ہیں۔ تیݙے وسنیک رہ کے وی اساں بکھ توں پئے مردے ہیں۔ سئیں کہیں کوں کیا بشیر آکھوں، ساݙا سردار کیڑھا ہے؟ کہیں کوں کیا بشیر آکھوں، ساݙا سردار کیڑھا ہے؟ معذرت دے نال، لیکن ہݨ کیا کراں؟ ہک قطعہ ٻیا پیش کریساں سر۔ اڄ ہک ڳالھ کریندے پئے ہیں، خالی جھلڑی پیندے پئے ہیں۔ گھر کوں یار بشیر سنبھالے، گھر کوں یار بشیر سنبھالے، تیکوں وار ودیندے پئے ہیں۔ شکریہ۔